مر دیتے ہیں یا مر جاتے ہیں ان کی چاہے تو لے لے وہ سارا خزانہ شعیب باپ کو دے دینا چاہتا ہو جو چاہے تو لے لے یہ سارا خزانہ شعیب والی سے بس ایک بار ان کی زیارت کرا دے بس ایک بار ان کی زیارت کرا دے جو چاہے تو لے لے وہ سارا خزانہ شعیب باپ کو دے کہنا چاہتا مرشد کہاں یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ میرے حاضری ہو مدینے میں ملے لطف مجھے کو بھی جینے میں تیرا نور ہو میرے سینے میں میری سی دعا کا سلام لو یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام صلوات اللہ علیکہ بلغ العلا بکمالی کشفا جمالی حسنتی جمیع و خصالی صلو علیہ وآلہ یا نبی سلام رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا زینت عرش اللہ الصلاۃ والسلام علیک یا قاسم رزق اللہ الصلاۃ والسلام علیک یا نور من نور اللہ الصلاۃ والسلام علیک یا بحث النفس قدسیا الصلاۃ والسلام علیک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بسم اللہ الرحمن الرحیم اللهم صل علی سیدنا و مولانا محمد طب القلوب ودوائها وعافیت الابدان وشفائها
ونور الابصار وضيائها وعلى اله وصحبه وبارك وسلم صلوا عليه صلاه وسلاما عليك يا سيدي يا رسول الله صلى الله تعالى عليه وسلم يا الله يا رحمن يا رحيم دل مراك المستقيم بحق اياك نعبد واياك نستعين فسهل يا الهي كل صعب بحرمه سيد الابرار سهل اللهم انك عفو تحب العفو فاعف عنا يا كريم اللهم افتح علينا حكمتك وانشر علينا رحمتك يا ذا الجلال والاكرام ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما الله رب محمد صلى عليه وسلم وعلى ذبيه وعليه بدد الدهور وكرما صلاه وسلاما عليك يا سيدي يا رسول الله صلى الله تعالى عليه وسلم سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين بحق لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم